غلط چيو سائين پيپل ادڙي مون کي ان جي لاء عزت آ ڪم ڪري ٿي پر ٻه چار سال اڳي ڪٿي هئي هي کان وٺي خدمت ٿا ڪيون ادي ٻڌو آ شر ڏٺو نه اٿئي خدمت جو ڪم او شهيد ڀٽي کان وٺي نڙو ڪارڪن به خدمت ۾ اڳ کان اڳرو آ پرواهه نه ڪئي سي مارشل لا جي هاڻي ان کان وٺي ادڙي ڀلي جيڪو به چئي مناسب نه آهي ائين نه چوڻ گهرجي چيئرمين صاحب هاڻي تازو پاڪستان جو ڪيس لڙي آيو آهي آمريڪا يورپ سڄي ٻه مهينا کن ٻاهر هو ۽ هن جو هندن ۾ پنهنجو چڱو ڀلو ماڻهو موڪليو ان کي منهن جي کائڻي پئي واپس هليو هي همراهه پورو ڪم جيڪو ڪم چيو هو ڪري ۽ پوءِ موٽيو آهي اڄڪلهه جيڪي ماڻهو اسان کي تمام گهڻو ڪرٽيسائيز ڪندا تنقيد ڪندا ۽ چيئرمين کي به ڪندا اهي معترف آهن اهي چون ٿا سائين وڏو ڪم ڪري آيو چيئرمين صاحب هاڻي ان کان وڌيڪ ڀيٽ ته مان نٿو ڪيان پر اديء کي ٿورو مهرباني ڪري.